ته شير علي آ ها او يو بابا ڊائلاگ ٻڌائي. هلو ماسٽر ڏي. مير مون توکي هتي ان ڪري گهرايو آ جو نواب خان سان منهنجو واعدو ٿيل هو ته سنگت ۾ سنگت مٿان ڪيس ختم ڪرائيندس. اوڪي بس. بسم الله. پري the. گوري فلم ۾ اپا جي بسم الله. ڪير؟ مير هتي مون توکي ان لاء گهرايو آهي ته نواب خان سان منهنجو واعدو ٿيل هو. سنگت تان ڪيس ختم ڪر، سنگت جڏهن ٻاهر نڪري ويندي. هل گهڻو هل بابا لاسٽ ڏي ته بابا پويان. سزا the ها. سر سزا the ته. هن کان واعدا ورتا اٿم. ڪلهه بابا ڪيس ته ڪونه ڏٺي. خطرناڪ ڪيس اٿئي نه ڪلهه هتي اسان جو صوبيدار سان هنن سان پتو هوس ڊينجر ڪلهه پوري ڪيس اٿئي نواب خان سان. ڇو ته وچن واعدا ٿو وٺان ۽ اهڙن گرن ۾ ٿو ڦاسايانس اچي جو پنهنجو به چئي ٿو وري ڪميڊي هلائي ٿڪا جو ٿو ڪري ته سڀ ڳالهيون مڃي پوء ٿو اٿي. گلڻ کي بيهاريانس ٿو مٿو. آواز صحيح وي. پادر تڏهن چوانء ٿو ته گلڻ منهنجو ڏاڍو کٽيل آ، تون منهنجي نياپي کي اکين تي چمندو وڃي ملجانئس. ها اهو سين ڪيو هجي نه هن کي. نه نه هينئر ڪيوسين نه اهو. هينئر مون وڏا گلڻ کي ڪيو مون توکي سجاول خان جا نياپا ڏيان يا نواب خان جا. ها. چي ها ٻنهي جا نياپا اکين تي. مان وري پنهنجو ڇو ڪيومانس منهنجي کي ڏاڍا منهنجا پادر هنيل آهن منهنجي نياپي کي اکين تي رکي چمندو. هل. ها. سڌا ويٺو هاڻي. هند. ها مير. في الحال ته موسيٰ جي ڏنگ ٿيڻ جو وارو آهي. جڏهن هو ڏنگ کائي واپس آيو ته پوء سڀ گڏجي سگهون ٿا. ڪير؟ في الحال ته موسيٰ جي ڏنگجڻ جو وارو آهي. ڀلي موسيٰ ڏنگجي اچي پر گڏجي سوچينداسين. هل با ٻئي جو وٺ اٿي بيٺائون. اٿي بيٺائون. اٿي بيهو. بيهو. اٿي بيهو. الڳ الڳ هي ڏسو ڪيئن ويٺو آ. پهرين ۾ ته هيٺ پيو ائين. ڪنڌ ۾ ائين هو. ٽئين ۾ هيٺ پيو ويٺل. ها. نٿي بيهندي ڪنٽينيوٽي ڪٿي؟ انهي ڪري ٽي ڪرڻ سان به ساڳي ڳالهه هڪڙي ڪرڻ سان به ساڳي ڳالهه هڪڙي ڪري جان ڇڏا پوء ٻيو ڪر نه ماسٽر ڪرڻ سان ڇا ٿو ٿئي سين ٿي ٿو وڃي يا. هاڻي اها خبر ناهي ته ڪيڏي مهل هن ۾ ئي ٻئي ۾ الائي ڪٿي ئي ٽئين ۾ الائي ڪٿي ئي ڪوئي اهو سڀ ياد ٿو ڪري لکي ٿو. فرق پوندو آهي نه. ٻاراڻيون حرڪتون نه ڪيو نه. بابو جيڪو آهي هاڻي بس سمجهي ويو. چيو مانء نه سي ڊي فلمن وارا آهن نه. هل بابا بسم الله. چيڪ ڪري وٺون ڀلا. نه پهرين ۾ هي هو ٻئي ۾ هيئن هو. نه خبر نه آهي نه هاڻي هي پهريون الائي وچون. ها اها خبر نه. 88 ٻيو اٿئي. پٽ چيڪ ته ڪرڻ ڏي. ها ڪنٽينيوٽي ۾ فرق پئجي ٿا وڃن. تڏهن توکي چيو ته هڪڙو ڪر پوء وري ٻيو ڪيون ٿا. مون به چيومانس چي نه نه نه. ڪنٽينيوٽي جو فرق پئجي ويندو نه. هاڻي هنن ۾ الائي اسان ڪٿي جنهن ۾ اسان هيئن ڪيو بيٺا آهيون هن ۾ سولو ۾ وري هيئن ڪيو بيٺا آهيون. ائين ئي اٿو سر ڪلهي تي هڪڙي پاسي. ها ائين آهي مون کي پهرين ۾ هي آهي ٻئي ۾ هي آهي ٽئين ۾ هو آهي اهو ته مان پنهنجو ياد ٿو ڪيان پر هر فنڪار ته توهان جو ياد ٿوري ڪندو. ها. هل دلشاد هٽ. تڪ پهچي. منهنجو رات منهنجي خيال ۾ شو ۾ ڏٺو نه سين هو وردان شير علي سان. شير جي اوٽي سان سين پيو وٺي ته توهان کي رومال کلي تي پيو. هن چيو. ها هوڏي هوڏي چيو. هوڏي پاسي وري جو سول ڀيڙي تي وڃي رومال ويڙهي پيو. ها. نه نه ويڙهيل هجي سڄو مٿي کان. ڪٿي رات وارو نقاب نقاب رات وارو پورو ويڙهيل. پورو نقاب نقاب. وري جڏهن اوٽي پيو توهان جو اچي نه. ها. ته ٽوال توهان کي کلي پيو مٿو خالي هو. باقي بابا هي بت ائين لاهي ٿو. بت ته ڏيکاريائون ئي ڪونه لاهيندي. ميرا هڪ ته تون بهاول جي گهر ۾ داخل نه ٿينء، جيڪر ويو هئين ته پوء پوري بندوبست سان وڃين. ميرا هڪ تون ميرا هڪ تون بهاول خان جي گهر ۾ داخل نه ٿينء. جيڪڏهن داخل ٿيو هئين ته پوري بندوبست سان ڇو نه ويو؟ يار خان مان پنهنجي پوري بندوبست سان ويو هوس. جيڪڏهن مون سان غداري نه ٿئي ها. ها لاسٽ اينڊ سجاد او مير سجاد خان سوڍل کي ڇڏائڻ جي پوري ڪوشش ڪجو. ٺيڪ آ. سجاد ڪڏهن ڪڏهن ماڻهو دشمن مان به ميل ڪري ايندو آ مير پر بهاول ۾ اها اميد ناهي. وري مان پنهنجي طرفان ڪوشش ڪندس. هڪڙو منٽ. اوڪي چڙ ڀائي. هاڻي هون ويڏو رمن. ريو ريو ريو. آئوٽ ڊور جو ڪٿي پيو هلائي اهو شيڊول؟ الائي مون کي ڪهڙي خبر. واڙي تي هوندو نه. خادم کي چوانس پيو ته واڙي تي آ. رات اتي ئي ته هيا. ها؟ رات. ها. آئوٽ ڊور جي اتي هيو نه شيڊول. اڄ به پاڻ به اتي هو. واڙي تي ڪونه هيو. سجال. ها؟ واڙي تي ڪونه هيو. مير سوڍ لڳي ڇڏڻ لاء باهه وارن شرط رکيو آ. ها. توکي باهه جي ڇوڪريء کي طلاق ڏيڻي پوندي. ان کان پوء خان جو چمچو. ها. سجال چوندو، تون هن کي منهنجا سلام ڏجان، هو تنهنجو ئي ساٿ ڏيندو. اهو وچ ۾ ايڊجسٽ ڪيو هو ڀلا ڇا پاڪ لڳل آهي. ڪيو؟ اوڪي. يس مين. ها. ڪيو؟ سجاول خان اهو گلڻ ته نواب خان جو چمچو آهي. اهو گلڻ منهنجو ڪٽيل آهي. منهنجي پادرن کان واقف آهي. رڳو منهنجو نياپو ڏجانس اکين تي رکي چمندو. ها. چوٿون ڪڍو. بس واهه تون هاڻي اسان سان ختم ئي. هاڻي وري باهه وارا سان يڪو ڇسي نه ڪئي. ڪٿي آهي باول؟ اچن به ٿا هو. اڄ صاحب اڄ پهريون ڏينهن آهي گوشت جو ٽين کان اڳي ڪونه ايندي. مون کي چيائين ته سجال جي سيٽ تي تنهنجا نو سين آهن سجال سان بابي سان. نو اٿئي، ڇهه هنن سان اٿئي، ٽي اسان سان. چار ڪنفرم اٿئي، ٽي ڊپل آهي. نه مون کي چيائين بابي سان تنهنجا نو سين آهن. نو؟ نو سين ته اٿئي. اهڙو ڪمپني آهي سيمپل ڪونه ٺهيو. سائين ڀاوي. رات مون سان ڳالهايو. مون کي چئي بابا منهنجو بابا چئي زهر جو پي منهنجو پيتم چئي زهر پوء پيارينداس بس منهنجو ٺيڪ آهي. هينئر تون پي منهنجو پيان. ٻير کپن ٻير. ڪٿي ڪٿي آهن ٻير؟ پاڻ ڏينداسين. ٻيرن تي ياد اچي ويو هڪڙي ڏينهن مون کي به سگهه اچيو ٻير ته وٺيو اچجانء منهنجو جڏهن. لالا فوٽو ڪڍ ڀوي پاڻ. اسان جو ايڪسٽرا ڪٿي ته وٺيو اچجانء هو مون کي پيو چئي ويهن جو وٺيو ته. فوٽو فوٽو فوٽو. ها نڪري ويو. اچي. نڪري ويو. ڪهڙا؟ ها نڪرو نڪرو. اڙي ڪرا. ڪارا مون اڇو آهي يا. ڏي خبر. هليا وا. خير تون ٻڌاء. سين. بابا اسٽال وا. ها. ها استاد. ها.